ها نه ادا جيڪو چوندو چوندو ته ياسين به وجهنداسونس چوندو ميڙ به وٺي اينداسونس باقي هاڻ اتي جيڪي ڪورٽ ۾ جيڪر مان هيڏانهن ٿو جان ته منهنجو هوڏانهن مون کي هي ذليل ڪري ماريندا سمجهو اڃا هڪڙو ٿڏي تي ماڻ هي تڙپائي مون کي ماريندا اسفارا هنن جا پوء نالا نه اٿن ڇا ڪيو اٿن ڇا نه ڪيو اٿن پوء چوندو ته اسان ساک به ڏينداسونس کڻي وجهنداسون چوندو ميڙ وجهنداسون صاحب جو آيو گاڏي تي ابا هي هن ته صحيح ڪيو ان کان پوء تائين ۽ ورتيون صحيح ڪٿي ڀٽائي ڪالوني مان مون کان به صحيح ورتائين هن کان به صحيح ورتائين تنهنجي کان صحيح ورتائين اتي صحيح ورتائين مون کي اسان کي خبر نه آهي اسان کي هاڻي ڇا آهي ڇا نه آهي ڪڏهن جنهن ڏينهن هي ڦڏو ٿيو نه جنهن ڏينهن اهو اهو جيڪو چونڪ جنهن تي فشري جي چونڪ تي ٿي کڻي آ پوليس کڻي وئي کالي وارن کي ها چونڪ تي جيڪو اهو ٿيو مسئلو چونڪ تي ٿيو اهو ڳولا هنن سان ڏندي چڪي ٿي هلي يا ڇا ايس ايڇ اي سان ايس ايڇ اي پنهنجي ڀاء مان اهو ڪيو آهي ڀيڻ جي چڏ جيڪو ايس ايڇ اي ڪيو آهي نه ايس ايڇ اي توکي ڇو ڪرايو؟ ايس ايڇ مون کي ته فاروق صاحب آصف ڪرايو نه ايس ايڇ اي اسان جو ڇا وڃي ايس ايڇ او هاڻي ان سان اسان جو ڇا وڃي آصف صاحب جو آيو گاڏي تي ابا هي هن ته صحيح ڪيو ان کان پوء تائين ورتيون صحيح ڪٿي ڀٽائي ڪالوني مان مون کان به صحيح ورتائين هن کان به صحيح ورتائين تنهنجي کان صحيح ورتائين اتي صحيح ورتائين مون کي اسان کي خبر نه آهي اسان کي هاڻي ڇا آهي ڇا نه آهي ڪهڙي ٿي ڪيس ته اتي ئي ختم ٿيندو نه هو جيڪر ڪٽيا اٿن ان صاحب ڳالهه ڪئي نه ست ماڻهو ته ڪٽيندا نه جيڪي ملارا ته ڪيس ته وزن ختم ٿي ويو نه. مسئلو اهو آهي ته هن جو چيو هاڻي لازمي هو صاحب آهن ها نه هو صاحب آهن جيڪر مان صحيح نه ڪيان چار پنج ست ٻار سڪندر کي خبر اٿئي ٻار آهن ها نه هڪڙي بيروزگاري چاچيء تان به اسان هيڏانهن سيٺين ڏانهن وياسين اهي پاڻ به وڙهيا خبر اٿئي نور سين ۽ صدام ڪونه ڳالهائيندا آهن وڙهيا هيڏانهن به ويس وري بس وڃي ايڏانهن ڊيوٽي تي چڙهيس مان چيو ڀلا پري هجون انهي کان روز اها ڀلا سورهن سترهن هزار مان ڇا ٿو ملي ۽ سورهن هزار پگهار آهي ها مسئلو اهو آهي ته هاڻي اسان کي ڪهڙي خبر ته هي پويان نالا پوء هي نه هيئن ٿا ڏين يا هيئن ٿا ڪن پويان جي ته اسان کي خبر نه نه اسان جو ته اهو مل جو حساب ٿا مل جي ڳالهه ٺيڪ آهي آهي ٿا ڪن ها اها هو نٿو سمجهي ته جيڪي رپو آهن ڪن اهو ٿا لازمي آهي ملازم آهون تون ئي ڊرائيور آهي هل ڪلينر آهي ڊرائيور آهن ان کي سيٺيون چوندا تان هيئن ڪيو تو تان کي هيئن ڪيو ها نه لازمي آهي ڪندي تون ڪنهن جو ملازم هوندو نه ڪير به هجي الف هجي بي هجي نه اهو لازمي ڪندو ڪهڙو به ملازم هجي. صحيح الله ڀلائي ڪندو پر الله ڏسنداسون ته ملي ملنداسون هتي به ملنداسون ڪو مسئلو نه آهي يار دوست آهن وٺي اينداسون اهڙا يار دوست به آهن ڄامشوري ۾ هڪڙو هي دوست آهي منهنجو عاليشان ان جا هي يار آهن يار اسان جي مٿي تي ڪرڻ وارا جيڪي هوندا لازمي آهي نه سمجهندو هوندو ته هن ڀينج جي ۾ ڏهه پندرهن هزار جي طاقت نه آهي ۽ هي ڪندو ايف I R ڪرائي سگهندو ملازم آ ملازم هو ڪرائي سگهي ٿو باقي ٻيو ڪير ڪرائيندو چئي ٿو ان طاقت ڪنهن کي مونکي ٿيندي ها نه جيڪي پڇندا ته مان لازمي آ ٻڌائيندس نه اهو ته مان ٻڌائيندس لازمي آ جيڪر پڇندا جيڪر مان ته چوان ٿو الله ڪندو ڪورٽ ۾ گهرائيندا ئي ڪونه اول ئي ڪيس ختم ٿيندو. اها ته ٻڌايان مان مان ڳالهه ٻڌ نه مان ڳالهه اڄ به چوندس سڀاڻي به چوندس مان غريب آهيان هڪڙو مثالي ڳالهه آهي نه اسان ۾ ڪا طاقت آهي نه جهيڙي جي نه ڪا ڦڏي جي چوندو ساک وجهنداسونس، چوندو ميڙ وٺي اينداسونس، چوندو جنهن ڏينهن حاضري هوندي انهيء ڏينهن کڻي مان ڪورٽ نه ايندس، هڪڙو مثال جي ڳالهه آهي ها نه؟ ها باقي اتفاق آهي ڏس ڪڏهن به هڪڙو مثال جي ڳالهه آهي هڪڙو زوريء گيلي آهي صاحب وارا هڪڙو ڪورٽ ۾ هڪڙو پڇا ڳڇا هڪڙو ٿيندي ها نه ته به انشاء الله جيڪي به مون کي ٿي ويندو ته مان بيان ڦيرائي ويندس. چوي ته اسان ميڙ ٿي وٺي معافي وٺونس. ياسينون وجهانس اسان کي اها خبر اسان کي هيو ته دا ملار جا هڪڙا نالا نه اسان کي خبر نه آهي ته ڪا هنن جا به نالا اسان کي هنن جو ته ڪو ذڪر ئي ڪونه هو نه ها هيو هنن جو ذڪر ها نه غريبت جي حال مان اهو ڪري سگهان ٿو جيڪر پاڻ چئي ٿو سنڌي مان ها مان هيڙو آ مان هيئن آ ساک کان وڌيڪ ڳالهه ڪانهي چئي ته مان ساک به کڻي ايندومانس جيڪو چئي ٿو مان ڌرتيء جو آهيان سنڌي سڀا جو آهيان سنڌ لاء مان مران ٿو يا ڪجهه به ڪران ٿو ڇا قرآن کان انهيء ڏي حاضري ٿي انهيء ڏي مان نه ويندس. اها ئي ڳالهه اتي ڪري سگهين ٿو هر شيء ڳالهه ساڳي آهي مان توسان اڄ به جيڪي ڳالهه آهي سڀاڻي به اها ئي ڳالهه آهي ٻئي ڳالهيون ٽئي توکي مان ٻڌايان ٿو جيڪر چوندا سنڌي سڀا جو ته مان هن اعتبار ڏيندس ها نه اعتبار کان وڌيڪ قرآن کان وڌيڪ ٻي ڪا ڳالهه ڪانهي ڪا ها نه ان کان وڌيڪ ڳالهه ڪانهي ڪا چوندي ميڙ آ دادا غريب ماڻهو اهو ئي وٺي سگهي ٿو ها باقي ڪورٽ ۾ آ ها نه جيڪر ڪورٽ ۾ گهرائن ان ڏينهن مان ايندس ئي ڪانه ڪاٿي اڳتي پوئتي مان نڪري ويندس ان کان وڌيڪ ٽئي مان جيڪو ڪري سگهان ٿو اهو ڪري سگهان ٿو آهيون غريب آهيون غيرت آهي ڀڙوا نه آهيون بھرحال اسان جو هڪڙو ٿي ويو آ ها نه اها هاڻ ٻڌ نه هاڻ هي پرچو لکيل آ ها نه لکجي آيو آ ادا توکان ٺپو صحيح ته توکي چيم ٺهي ويو پگهار وٺي تو صحيح ڪئي ها نه. سڄو تو پرچو ته ڪونه پڙهيو نه صحيح ڪي پوء ٿورا اڃا گهڻا هڪڙو مثال جي ڳالهه آهي صحيح ڪي ان کان پويان پوء جو هي اکر لکندا ته ان ۾ هاڻي اسان کي ڪهڙي خبر ته ڇا ٿا لکن ها پويان خبر پوندي ته ڇا ٿا لکن يا اسان کي ٻڌائين ته بابا هن هن جا اسان نالا چئون ٿا جيڪر هن هن جا نالا چون ها ته مان ڪيان صحيح ها تون ئي ٻڌاء ڪيان مان باقي چوندو اهو ئي سنگت ۾ آ ميڙ چوندو ميڙ وٺي اينداسون ٺيڪ آ غلطي ٿي وئي هن هڪڙو مثال جي ڳالهه هاڻي هو به سمجهندو هوندو ته هن ۾ دم نه آهي ڀلي ڳالهه ٻڌ نه تون بس اهي لفظ خدا ڪارڻ بنا قسم ٿي ماء جيجل جو پيء جو قسم ٿي ان کان وڌيڪ ڪانه چي هو ويلي کائڻ ۾ هلان ٿا هو به چي چاچو هن کي ڏيندو آهي جو خرچ ڪندو آهي جيڪو پگهار وڃان ڪانه کئي اٿئي چئي ٿو چئي ٿو ته مان قرآن کڻي ايندو سان هن جيڪر چوندو هن ته سنگت ميڙ مت سنگت وٺي ايندو سان ٽئين بار اهو چئي ٿو جيڏي حاضر ٿي مان گم ٿي ايندو سان ايندو سان ڪورٽ نه جيڪر مان اتي ڪورٽ ايندس جيڪر هڪڙو مثال جي ڳالهه آهي شاهدي اڳتي پوئتي هڪڙي اسان کي ٿي وئي نه نه هڪڙو ٿيندو آهي ڪورٽ ۾ اڳتي پوئتي هو به خبر ٿي بلائون آهن ڀيڻ جا چد خبر ايندو پاڻ ڳوٺ جو ماڻهو ئي ڳوٺ تائين به خبر ٿي ڪنهن سان جنهن مهل ڦٽائيندا آهن ته پوء اتي به سڙائيندا آهن. ڀلي ڪري ڏنڊو هجي نه ارشد کي ڏنڊو هجي مئنيجر آهي ته مئنيجر لازمي آهي ان جي حساب سان نه ٿيو هوندو. اصل جيڪو شيطان ڀيڻ جو چڌ هيو نه اهو جيڪو آ هي جيڪو امتياز جي نالي سي هن ۾ هجي ته انهي کي ٿوري نيٽ جي ڀيڙ انهي کي ڏي اهو وڏو ڀيڻ جو چڌ آ نالا هر شي جو اهو ذهن ۾ اصل شيطان اهو آ. ٻار نه سمجهندو هوندو ته هن کي طاقت ڪهڙي آ ڪير ڪرڻ وارو آ.